كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم منهم المؤمنون وأكثرهم الفاسقون. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. دواتوتا كenya kabajamoo kun kutaa sadeessaadha. وسائل الثبات على دين الله، waan diin rabbi irratti gannama dhaab waan jedhurraa isini qopheessinee dhufnee jirraa, nu hordofa. ومن رحمة الله عز وجل بنا أن بين لنا في كتابه وعلى لسان نبيه وفي سيرته صلى الله عليه وسلم وسائل كثيرة للثبات. رب سبحانه وتعالى رحمة نويات أبا رحمتات تولا نتي أولي مالين تولا نتي أولي waan diin rabbii irratti gannama dhaabu hedduu nuu godhe، waan diin kana irratti gadiin dhaabban ufiifillee qur'aana nu rabbuusee nu barsiisee، nabii keenyallee sallallahu alaihi wasallam hadiisaan akka nu barsiisu kan nuu godhe rabbiin subhaanahu wa ta'aalaa kitaabaa fi sunnaa keessatti، siiraa nabii keenyaa keessatti hedduu waan diin irratti gannama dhaabuu، waan sabaata namaa kennu، waan diin irratti gannama cimsu rabbiin nu godhe jiraaya. نستعرض معكم أيها المشاهدون بعضا منها. قري سراتات دعوتوتا كينيا وجل الله إن شاء الله تعالى نوجه ديما. أولا تدران درا الإقبال على الله، رب رتفول غرغلو قم ربي اتشديبو دي ربي قبچو هر كلمين ربي تفكنو دي ربي تفكنو. الإقبال على القرآن، قرآن ربي رتفول ديبو، قرآن ربي قبچو، قرآن ربي تغوغو، قرآن ربي حركة مرچو دايا. القرآن العظيم وسيلة الثبات الأولى، وهو حبل الله المتين والنور المبين. قرآن ربي وان دي ربي رتي گنما دابو كيسا كدوران درات. قرآن ربي هذا ربي كنمان انچني كنمني سقبته نغيبو كنمني سغلكسه هندي هلاكم. قرآن ربي النور المبين، إفا ملتان، إفا دريبي كادرا في دغا ادسي باس كخرا جنتا سيغرسيسو كراي بدار ديبي سينجو. من تمسك به عصمه الله، ومن اتبعه انجاه الله، ومن دعا اليه هدي الى صراط مستقيم. قرآن ربي نمني سقبته ربي نستيسه، نمني قرآن ربي جل ديمه نغيا به ربي نغيا سباس، نمني خرا قرآن نما يامه، ومن دعا اليه نمني خرا قرآن اتي نما يام، نمني خرا دين كان اتي نما يام، كان وفيفس بره امته برسيسه اتيامه كان انغرته عالم كيس كان ببلي سوران دابت هدي الى صراط مستقيم، خرا دريرا قبته خرا ربي رهرير جامايا. نص الله تبارك وتعالى على أن الغاية التي من أجلها أنزل هذا الكتاب مفصلا هي التثبيت. رب سبحانه وتعالى قرآن نكون كتاب نكون ونبوه فميف أدقو قودمي سورة سورة آية آية أكبر باتشسوت خلال وقا ديدمي سديه أمت ديدمي سدي كيست أدفو فورمي قودمي أكبر باتشساتيت نبي كينيرت سوتا سوتا ونبوه فميف قلبي إسا قجبيسو في قلبي مؤمن توتا قجبيسو في ثباتا في. قال تعالى في معرض الرد على شبه الكفار: وقال الذين كفروا لولا نزل عليه القرآن جملة واحدة كذلك لنثبت به فؤادك ورتلناه ترتيلا ولا يأتونك بمثل إلا جئناك بالحق وأحسن تفسيرا. رب سبحانه وتعالى سورة الفرقان آية صدومي لما صدومي سديرت أمة قرآن مرمن. Warra jallate, jalliftoota, jallattoota, jalliftoota irratti shubahaa isaanii, fakkeessituu isaanii irratti hogguu deebisaa kennu, Qur'aanni akka gannama dhaabu, diin Rabbii irratti gannama dhaabu, akka qoma namaa, qalbii namaa sabaata itti kennu Rabbiin nuu ibsa jiraaya. Akkana jee Rabbiin subhaanahu wa ta'aala: وقال الذين كفروا لولا نزل عليه القرآن جملة واحدة. Warri kafare maaliif Qur'aanni kun bakkumatti wali qabamee bakkuma takkatti dib jee hogguma takka maaliif isarratti, Nabi Muhammad irratti sallallahu alaihi wasallam gabbuufamuu oolee jedhan. Kanaaf mormii, gaafii mormiidhaa, gaafii balaaleeffannaadhaa dhiheessan. كذلك akkatti adda babaafnee sirra buufnee jira Rabbiin subhaanahu wa ta'ala nabicha keenya. Wanni adda fuffuunee adda babaafnee akka barbaachisaa ta'etti yeroo dheertuu keessatti sirra buufneef لنثبت به فؤادك, akka qomatee isaan gajjabeessinuufi. Asi dubbiin Qur'aanni qoma naman namaa jabeessa, Qur'aanni onnee naman namaa jabeessa, Qur'aanni diin irratti gannama dhaaba. Namni Qur'aana qabate, namni Qur'aana harkaa qabu, namni Qur'aana wajji jiru wiliq wiliq hin jiru, nis hin mucucaatu, nis hin jallatu, uf duubas hin deebi'u. كذلك لنثبت به فؤادك ورتلناه ترتيلا. Akkatti onnee tee, qalbii tee isaan gaddaabuudhaaf jecha sirratti qaraanee, qara'iinsa suuta suutaan qara'iinsa sirra qaraanee jedha. ولا يأتونك بمثل, فكي ست في دون دندان، فكي دان ست دفون دندان أمني كفارا، أمني جلته، إلا جئناك نتي ست دفن ملي بالحق دقادان وحسن تفسيرا. الدبابا فما هي كودا كتاب بيكما حقا، كتاب بيكما دبي الدبابا سي هي كي بل إسي نما يبسو كان ست في النمالي كهف ننتاني جا. اتفوا سكنتان كينيا دين رتي ربي كنو هذا أبو. اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك. هذا والله أعلم، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، والسلام عليكم ورحمة الله وبركاته.